Alors, aujourd'hui, on va commencer par le chapitre 4 de notre programme. C'est l'acide fort, base forte, dosage, pH métrique. Au début, Hein? avant de commencer à expliquer, je veux vous donner à peu près 4 à 5 minutes pour s'exprimer, pour parler, pour me donner des informations à propos des acides et des bases. Alors, on a parlé en classe 10 ce qu'on appelle acides et bases. Alors, j'écoute. Pour vous, c'est quoi un acide, c'est quoi une base, ou n'importe quelle information, vous pouvez me dire. Yalla. باز فيه OH- والأسيد H3O+. Yalla. Donc, ici, c'est acide. Ici, c'est base. Ali a dit, pour les bases, on va parler de H au moins. Acide, c'est H3O+. Autre, yalla. كانت باز فوق البي اتش فوق السبعة والأسيد تحت السبعة. Très bien. يمكن. Donc, pH plus petit que 7. pH plus grand que 7. Autre. Quoi encore? كل ما يوطى البي اتش بيقوى الاسيد. Donc, si on a l'axe de pH ici, alors c'est l'axe de pH. Ici, c'est 7. كل ما رحنا بالpH صوب 0, alors أسيد. l'acidité augmente. D'accord. Quoi encore? باز أجمونت. كل Ouais. ما قربنا على 14. كل ما قربنا على 14. Ah, d'accord. Et puis, on a le 14. Et la basicité augmente. Quoi encore? Regarde. Regarde. نستعمل الانديكاتور لنعرف الباز من الأسيد. Donc, on a ce qu'on appelle indicateur. Indicateur coloré. Bravo. Regarde. Quoi encore? في شيء اسمه بي اتش متر او هيك شيء. C'est quoi le pH mètre? هو مكنه بيستعملوها عشان يقيسوا البي اتش. Alors, Mais plus précis que l'indicateur coloré. une mesure de بس ابطأ. faire attention. Ces mesures de pH, on peut utiliser ce qu'on appelle pH mètre. Yalla. بس في كانوا شيء ألوان. بابيه بابيه دو شو؟ في بابيه. Papier de pH. Papier indicateur de شو pH. نستعمل papier de pH? C'est un indicateur coloré ou c'est pour mesurer le pH? pour mesurer le pH. مزورية. حسب الكولور بنعمل مزور. D'accord. هي papier مش de بيكون pH. عليها هيك شيء ملون وحسب اللون بنشوف البي اتش. Papier de pH, oui. C'est très bien. Bravo عليكم أستاذ. يلا quoi encore? في القاعدة تبعت البي اتش اللي كانت شي لوج كونسنتراسيون. Moins log concentration. موان لوج كونسنتراسيون صح. Moins la concentration de quoi? دو H3O+. اشترى او بلس. وين جايبين هالمعلومات يا أستاذ؟ من العاشرة يا أستاذ. العاج ماخدينهم، ما تقلي مش ماخدينهم. يا عمي مين علمكم إياهم لهو؟ والله أستاذ ماخدين. موسى. استاذ كتير شاطر علمنا بالعاشر. يا عمي والله أنا طلابي هن اللي كتير شاطرين وحياة الله. Donc, pour mesurer, pour calculer le pH d'une solution, très bien, on utilise cette relation moins log H3 au plus. Yalla, quoi encore, monsieur? وبس نقلبها والله نيات. بس يعني مثل بتصير هي لأنه log أباز ديس أو مش عارف ديس اكسبوزون 1 بي اش هي الكونسنتراسيون. شفتوا ما أحلاكم مع أستاذ موسى؟ Concentration de H3 au plus est égale 10 exposant moins pH.
Bravo, si on demande de calculer la concentration de H3O+, يلا شو بعد في عندكم؟ علموني يا أستاذ، بستفيد منكم أنا. يلا. في شغلة ما مذكرة بالضبط شو كانت، بس إنه دايما بيكون في بالأو كونسنتراسيون أو كونتيتي كتير كتير خفيفة من H3O+ و HO-. مم. ايه في يعني دايما رياكسيون بتصير بالأو، réaction بتصير dans l'eau. هيك شيء. انه كيف يعني réaction بتصير بالأو؟ أعطيني exemple. ليميتاه يعني مش رياكسيون مثل ريفرسيبل أو شيء. شوية من الأول بيصيروا H2O+ و H-. في حدا قال لي ريفرسيبل، في حدا قال لي ليميتي. خلونا لا أنا قلت ريفرسيبل. أنا قلت ليميتاه، اوكي، شو يعني ليميتي؟ يعني بتوقف على حد معين، اوكي، يعني ريفرسيبل. يعني ريفرسيبل يعني نفس الشيء. يعني ريفرسيبل. يعني رياكسيون، بس أي رياكسيون بعد ما فهمت. شو قلت يا بعتقد أستاذ؟ كانت H2O دون H3O++ plus HO-. اعملي لها إكليبر تصير دو H. H2O، دو H2O H2O+ و comme H-. ça de H2O. أنا يعني ما عندي إلا علي وهدى، الباقيين وهادي صايغ، الباقيين وينكم؟ قصدكم هيك؟ ايه بعتقد هيك. شو اسمها هيدي الرياكسيون؟ لا إنه مش مذكرة هالقد. امم ساعدنا شوي أنت يا أستاذ. ما أنا عم بتعلم منكم يا أستاذ، ما بعرف يوسف. يمكن شيء إيدغوليز. امم مشتقات الليز. طيب، كوا انكور؟ بعد حدا عنده شي إذا بحب يزيدها؟ لا لا مش مفروض. خلص، فدوا المعلومات. طيب، بالمبدأ أستاذ يعني سي تري بيان إنه إذا حتى الباقيين اللي بالصف إذا قدروا يتذكروا هودي الانفورماسيون، بنكون تقريبا هيدا ثلثين الدرس. بيبقى عندي قاعدة بعد مع آخر بارتي اللي هو الدوزاج بأش متريك، إحنا ما اشتغلنا عليه بالكلاس 10. عندكم فكرة شو يعني دوزاج، بس بيبقى بنحكي دوزاج أسيد باز. طيب، عن جد لهلا ميرسي كثير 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 لكم على هودي الانفورماسيون. وانا بدي انهيهم هلا، كل شيء بدي انهيه. ديسكارد ونرجع نفوت من بعد ما اخذت منكم انا انفورماسيون. Alors, chapitre 4. Dans ce يا أستاذ oui, يلا دقيقة. dans ce chapitre, l'élève sera capable de définir un acide et une base. On va voir les définitions de l'acide et des bases. Comment peut-on calculer le pH d'une solution? Comment peut-on mesurer le pH d'une solution? Et savoir le dosage entre acide fort et une base forte. Par exemple, بالمبدأ استاذ في عندنا 3 points principaux يلي هن définition acide et base. 2, comment peut-on calculer le pH d'une solution? Et 3, dosage acide base. شو ما كتبنا؟ Quoi? ما كتبنا أو أوبجكتيف ما بنكتبهم، بس شو عنوان الدرس؟ بس اقول لك كتاب يا علي، بعطيكم وقت، برجعكم على كل شيء. هلا نمشي، بترجع بتكتب. Une grande variété des réactions chimiques sont dépendantes de l'acidité et la basicité des solutions. Donc, de 1, les acides et les bases interviennent dans une grande variété de réactions chimiques. Lyon, on a déjà parlé en classe 8. De même, vous avez étudié, je pense, en classe 6 et un peu en classe 10. La réaction des acides et des bases.
et bien sûr, la réaction des acides, c'est avec un métal, avec le carbonate, avec une base. Donc, les acides et les bases interviennent dans beaucoup de réactions. L'ion hydronium, ou ce qu'on appelle ion oxonium, le H3O+, caractérise une solution acide. La présence des ions H3O+, caractérise une solution acide, mais de même, monsieur, faire attention, c'est très important pour vous. Ce n'est pas à dire si on a des ions H3O+, c'est-à-dire alors khalas, directement la solution est acide, mais il est présent dans les solutions basiques et neutres. On peut trouver des ions H3O+, dans des solutions basiques et dans des solutions neutres. Et on va voir des exemples. La concentration des ions hydronium dans une solution détermine son caractère acide, neutre ou basique. فإذا هيدي deuxième point STS هي l'explication اللي أكثر بالtroisième point. يعني si on peut trouver, si on a la concentration des ions hydronium, le H3O+, alors on peut calculer le pH d'une solution. D'après la valeur de pH, on peut savoir si la solution est une solution acide, base ou neutre. في حدا فيكم كمان قال لي استاذ انه pour calculer le pH on utilise des petites nombres. Alors pour 10-14 et 5 fois 10-2, on peut mesurer le pH. Quand la concentration de H3O+, c'est entre 10-14 et 5 fois 10-2, on peut mesurer le pH d'une solution. D'accord? Pour cela, à chaque fois, lorsqu'on a un exercice et on a travaillé avec l'acide ou n'importe la base, au début, on commence à préparer la solution, une solution concentrée, et puis on va diluer la solution concentrée pour mesurer le pH de cette solution. La notion de pH est l'abréviation des termes potentiels d'hydrogène. Pourquoi potentiel d'hydrogène? Parce que H3O+, c'est-à-dire H+, il y a l'ion hydrogène. Donc, la notion pH هي معناتها abréviation ل deux mots هن potentiel hydrogène. يعني قديش عندنا نسبة ال H+ أو إذا بدكم قوة ال H+ dans la solution. C'est comme une introduction. Donc, l'acide et la base interviennent dans des réactions chimiques. L'ion oxonium H3O+, il caractérise une solution acide ou bien base ou bien neutre selon la concentration des ions H3O+. Pour mesurer la valeur de pH, il faut que la concentration de H3O+, entre 10-14 et 5 fois 10-2. Et la notion pH, c'est quoi? C'est potentiel d'hydrogène. Vous pouvez commencer à écrire. Le titre de ce chapitre 4, c'est pH, acide fort, base forte, dosage, pH métrique. Oui. Yalla, écrivez. Bien. Yalla, c'est l'introduction au chapitre.
مسيو Oui, monsieur. إذا كانت الكونسنتراسيون أكتر من 5 fois 10 puissance moins 2 Hmm, أو أقل من hmm. 10 puissance moins 14 شو بنعمل؟ كونسنتري أو ديلوية؟ ما بنطلب منك أستاذ بهيدي الحالة. إذا إحنا بالمبدأ بعد عنا دو شابيتر أوتر كو بي إش، يعني دو شابيتر بمبدأ دو شابيتر. هن تروا فينا نعملهم اثنين، فكتير عملنا فينا نمشي مرتاحين بالوقت، مرتاحين للإكزرسيس للأبليكاسيون، كرمال بعدين كمان نشتغل على الدورات ونحل دورات. يعني مرتاحين كتير بالوقت. إنه إن شاء الله إذا بقينا ماشيين على نفس الوتيرة وهيك ماشي الحال الشغل، وقتنا تمام، مش إنه مرتاحين بس إنه خلص صبا معنا وقتنا وبنوصل وبنخلص قبل الوقت المحدد المفروض. أستاذ مزبوط المدرسة أستاذ حتبلش في حكي حق إنه بده يمدد الوزير. هلا بالنسبة أستاذ لهيدي المعلومات ما حدا فيه يعرف شيء. شوفي بكرة كل يوم آه، في شيء جديد، فنحن عم نعمل اللي علينا. شوفي بكرة وبعد بكرة وبعد شهر نحن ما خصنا، نحن هلا عم ندرس كل يوم بيوم. أستاذ مزبوط المدرسة حتبلش امتحانات أونلاين. في حكي بهذا الموضوع يعني. ومنيح ينعمل امتحانات أونلاين، بس مش رح تكون شي دقيق بالمرة، بس إنه على القليل بيتعود الواحد إنه بيعمل امتحان. هلا اساس في شيء نحن بنقوله هيك بالعامية بين بعضنا، انه القرقشة ولا الجوع، انه واحد يمشي إيه حاله بشيء بسيط ولا انه يضل جوعان، نفس الشيء. يعني نعمل اكزاما لو كيف ما كان، بس اكيد نحن اللي في لكم اياه شباب وصبايا عم بيندرس الموضوع، انه مش نزت امتحان كيف ما كان قدام تلميذ، لا، في حيكون في شغل جدي، واكيد مع مراعاة انه هذا التلميذ ممكن ينقل بالبيت، ممكن حدا يساعد، وهودي الخبريات اللي بنعرفهم نحن. فهودي الاشياء اللي نحن عم نشتغل عليهم لنشوف شو الحل الامثل لحتى يعني يكون هيدا الامتحان فعال ويعطي نتيجة. قد ما حاولوا يظبطوها بضلوا الطلاب سابقينهم بخطوة، يعني لأنه مستحيل يجيبوا حدا يراقبك بالبيت. لنشوف يا استاذ. أستاذ والله ما فيها تكون بقلبها شي كتابة، عشان في أنا ناس أنا مثلا بدي بطيئين. أكتب ساعات أكتب جملة على اللابتوب أو على التليفون أو وهلا بعد ما فيها صح. شو الامتحانات كيف بدها تكون، بس اللي بقلكم اياه يعني مثل بسيط، انه بدل ما نعطيكم مثلا نص ساعة للسؤال نعطيكم ثلث ساعة، هيك لا في بالعكس، سؤال ولا فيكم تنطروا لحدا يحل سؤال ويبعث لكم اياه. يعني ساعتها بتنقلوا لكم دو تروا بارتي، بس ما فيكم تنقلوا مسابقة كاملة. بس هيك بصير أصعب علينا، مش عشان التنقيل، عشان إنه نكتب ما هو نتلبك وما عادش نعرف حالنا شو ما نعمل. ما هي يعني يا اما بنصعب السؤال ونعطيه وقت. هلا هني بالمبدا انا عم بحكيك بشكل عام شو بيعملوا بالجامعات. بالجامعه استاذ يا بيصعبوا السؤال وبيعطوا وقت، يا بيسهلوا شوي المسابقه وبيختصروا بالوقت. هلا خلينا نخلص نقل نحن وبنرجع بنحكي بهذا الموضوع لما ينتهي النقاش فيه ونطلع بقرار بالنسبه للامتحانات. أستاذ فيهم يعملوا كل سؤال معيار على وقت، مثلا البارتي عليها دقيقة وإذا قطعت الدقيقة بتروح. أحسن طريقة. خلصنا كتاب.
علي شو قلت؟ قطش الصوت شوي عندي. خلصنا، وإنه فيهم يعمل إنه كل سؤال مثلا كل بارتيه عليها دقيقة مثلا، بتخلص دقيقة بتنقل على هلا البارتيه اللي ما بعده. وقت استاذ، بنشوف شو النتيجة الأفضل للشغل. طيب يلا. Les acides communs et les bases communes. Les acides communs. Par exemple, استاذ خلينا نحن ناخذ exemple مثل استاذ الاسيد لاكتيك موجود باليوم. هلا هودي ما في داعي تكتبوهم اكيد، هودي بس اكزامبل حتى نشوف نحن وين ممكن نلاقي الاسيد. ممكن يكون في عندنا اسيد لاكتيك بقلب اللبن مثلا. إذا حتى في بعض الانيمو بيستعملوا الاسيد pour faire fuir leurs prédateurs مثل السكوربيون الى اخره. ممكن استاذ نحن نلاقيه بالجو دورانج، يعني بالاورانج، بالسيترون، يعني دون دو نومبرو فروي. اكيد عندكم فكره انه بقلب الاورانج والسيترون بكون في عندنا اسيد. لي باس كومون مثل دون لي سافون اللي نتويون بكون في بقلبهم دي باز. مش هيك؟ مش شرط بس واش، بعدين بس نشوف الديفينيسيون للباز بنشوف شو يعني باز استاذ. واحده من الديفينيسيون اللي هو بيعطي OH moi. Ou de nombreux autres médicaments sont également de base. استاذ مثلا في عندنا ميديكامون مثلا بدنا نقول مثل المالوكس. المالوكس هو دواء بيستعملوه انتي اسيد، يعني هيدا المالوكس بيحتوي على باز بناخده بينزل على المعده. هيدا اللي بيعاني من نسبه اسيد بالمعده، اوكي، بيصير بيمشي الحال، بياخذ باز، بيصير في رياكسيون اسيد باز، بخف كميه الاسيد بقلب المعده. نحكي عن الرياكسيون بعدين. فاذا بس معلومات هيك اون جنرال وين ممكن نلاقي اسيد وممكن نلاقي نحن لي باز. البوتنسيال ديدروجين استاذ انا لقيت انه افضل قبل ما اروح واحكي عن الاسيد وعن الباز احكي بشكل عام بكذا نقطه كرمال بس نفوت على الاسيد والباز ونكون هذه المعلومات ديجا بنعرفها. Le potentiel d'hydrogène pH d'une solution est l'opposé du logarithme décimal de la concentration des ions H3O+, exprimé en mol litre moins 1. الكونسنتراسيون بنعرف انه هي c'est moins litre moins 1. Donc pH égale moins log concentration de H3O+. Plus les valeurs de la concentration de H3O+ sont élevées, plus les valeurs de pH sont faibles. Les valeurs de pH des solutions aqueuses courantes varient entre 0 et 14. Fichier information مبتعرفوها استاذ؟ فإذا كل ما الكونسنتراسيون كانت أقوى للH3O+، يعني الأسيد حيكون أعلى أقوى، يعني البي اتش حيكون أقل، لأنه قلنا كل ما نقص البي اتش كل ما l'acidité augmente. Vous pouvez écrire بس نحن اللوغاريتم هالسنة مش مطلوب منا، بس مش هو نفس قاعدات اللين، بس بتكون الباز اللي له 10 مش اه. سنقول على هلا الان ايجال 0 على الدي ايجال 1 على الديس. حاعطيكم استاذ بس تروا ميزور لللوغاريتم اللي هن مطلوبين مننا. اوكي، بنرجع بنحكي فيهم نحن على جنب. On va faire maintenant une application sur le calcul de pH. Si on a la concentration de H3O+, comment peut-on calculer le pH? On va faire le calcul.
استاذ يعني لما نحن بنستعمل calcul pH est égal à moins log H3 au plus, ce n'est pas nécessaire que la solution est une solution acide. Faire attention. On peut calculer le pH de moins log H3 au plus, même si la solution est basique. On peut appliquer cette relation à condition qu'on a la concentration de H3 au plus. On va voir des exemples. Lama, Oui, monsieur. tu as compris ce qu'on a expliqué jusqu'à maintenant. Oui. يا هادي صاير أستاذ ماشي الحال استاذ وسهلين يا أستاذ. يلا على الحال. اساسا هذا الشابيتر كتير سهل لانه الاسيد فور باز فور سي تري فاسيل. اللي كان الشغل الثقيل استاذ هو بالشابيتر اللي بعده اللي هو اسيد فابل باز فور باز فابل اسيد فور. هونيك كان الشغل الكتير بس هيدي السنة شالوه من البروجرام. On continue. يلا لما خلصنا يلا بس 1 minute. اوكي أستاذ شو صرتوا كاتبين من بعد الانترودكشن؟ بس هيدي اللي كتبناهم استاذ البوتنسيال. هون كان في عندنا بس عم بحكي عن اسيد كومون باز كومون ما كتبنا شيء. هلا هون بوتنسيال الهيدروجين. أستاذ ماشي الحال ماشي. أستاذ ماشي الحال. اوكي يلا. Donc formule à retenir. عندنا log de A à la puissance B est égal B log de A. يعني par exemple إذا أنا عندي log 10 exposant 2 يعني بتصير 2 log 10. اوكي بعطيكم اكزامبل هون. يعني انا اذا عندي log la 10 exposant 2 égale 2 log 10. Log de 10 c'est 1 ou log de 1 est égal à 0. هودي trois formules بدنا نحفظهم بالنسبه لللوغاريتم واساسا معكم calculatrice استاذ. طيب l'application c'est calculer le pH d'une solution dans laquelle H3 au plus est 0,1, 0,5, 0,001. Yeah. On va calculer ça. Alors, pour concentration de H3 au plus égale à 0,1, donc pour calculer le pH, pH égale moins log concentration de H3 au plus égale moins log 0,1, yani c'est 10 exposant moins 1, alors est égal à 1. Yalla, quelqu'un de vous commencez à faire ça. Pour la concentration de H3 plus est égal à 0,5. Alors le pH est égal à quoi? De même, moins log concentration H3 au plus. Donc c'est moins log 0,5. بس خلصوا استاذ اعطوني réponse. زيرو فيرجول تروا. Combien? 0,3. 0,3. اه D'accord. عم مسؤوليتك يا علي حبس. Concentration de H3 au plus est égale à 0,001. خلينا نحط unité هون بس أفضل. C'est moins litre moins 1. C'est moins litre moins 1.
c'est mol litre moins 1. Alors, directement, pH est égal à moins log la 10 exposant moins 3. Alors, pH est égal 3. 3. Bien. C'est clair? Jusqu'à maintenant, je pense que c'est facile pour vous de calculer le pH d'une solution si on a la concentration de H3O+. De même, monsieur, on peut ajouter cet exemple si le pH est égal à, pardon, si la concentration de H3O+, c'est égal à 10 exposant moins 9,2. Alors, pH égale moins log concentration de H3O+, égale moins log, quoi? 10 exposant moins 9,2. Réponse. 9,2. Hein? بتطلع 9,2. 9,2. D'accord. آه. فإذا أستاذ أنا معي concentration H3O+, بس ال pH طلعت 9,2 يعني base. بس faire attention, la concentration de H3O+ est très faible. Pour cela, le milieu est un milieu basique. بكون يعطيكم العافية. هي اللي هالحصة اللي أقضيها معكم. لا بصح لي السات بريود نشتغل سوا. بعرف انتم اكيد لا ما بتتمنوا، بس انا بتمنى يكون هيك شغل مع هيك طلاب. وبنقول لكم بون جورني. بنكفي بكره استاذ. Merci beaucoup. ميرسي. De rien. Merci, Estelle. ميرسي يا أستاذ.